قشامر، يعني شلون راح اظل اهين بيكم دخلكم انذار؟ واجهتك اللي صدقني انتحار، هاي هانه بسيطة تعرف من الصقار، من افوت جنزر واحد تكون خاتم مثل العار. لك علي ابن يحبى دماغ العيال، لا تقرب للنار، اضربك بميت نعال، لا تلعب ويا الكبار. يا بغدادي ابن ام تقديس، قنعت اختك بقوطيه راني، اللي جنبك وطق على كل اختك برياني، انتظر سراك ولا عاشقك. هسه جيتك عاشقك وعلى خلقتك الجايفه، ليش عاشقة العيار؟ انا قايدكم لا تلعبين وياي باسلوبي اطشركم، انا واحد وانتم كلكم شايفيني من افوت بيكم انتقام، اخليكم ليلكم ما تنام، اني امهاتكم بالحرام، اني خواتكم وامثل وياهم افلام. زنقه زنقه دار دار جروب بلاك بينكم طار، هواي عليكم الكلمات، من افوت بيكم بالبيت ما تنام. بس اختك ما تدزكم، باسلوبي اشدكم، خلي يطلعوا لي رابريتكم. هسه تعال انزع بغدادي، تدرون بغدادي عنده مرض نفسي؟ سبب وقعت بنته المعروف عنها تاكسي. لا انت ولا علمك على الجيمزر يهزمني، ارفع راسك واصرخ حيل وقول game over تلني، اليوم ويا خواتكم هدني، ليك صوف الملياص، تحكي على عرض العالم اختك ويا النياس صاراني. من نلزم اختك تشوفها خدرانه، يلا حباطك طق نعالاتك، تحياتي لكم نياس عمك، شيال همك game over، هذا عربون التحدي، وهاي الساحة تشهد لنا.